قادر مگسي صاحب گذريل 3 سالن کان سائين جي ايم سيد جي سالگرهه جي موقعي تي 3 سال اڳ ۾ ڊاڪٽر صاحب جن هڪڙو فارمولو ڏنو ۽ اجتماعي طور تي ڊاڪٽر صاحب ۽ سنڌ ترقي پسند پارٽي ان جي طرفان ڪوششون هلندڙ آهن ته سنڌ کي جيڪي هينئر مسئلا درپيش آهن، ان جي وجود کي جيڪي خطرا آهن، ان جي معيشت کي جيڪي خطرا آهن، ان جي اقتدار اعليٰ کي جيڪي خطرا آهن، ان مون نڪرڻ جي لاء ڪا به هن وقت هڪڙي پارٽي ان پوزيشن ۾ ناهي ته سڄي هن جدوجھد کي اڳتي وٺي ڪامياب وٺي وڃي. ان ڪري ڊاڪٽر صاحب جن فارمولو اهو ڏنو ته سنڌ جا جيڪي حقيقي قومپرست آهن، جيڪي حقيقي ترقي پسند ڌريون ان عوام جي انقلابي پروگرام رکندڙ جيڪي ڌريون آهن انهن کي پنهنجي هڪڙي اهڙي پليٽ فارم تي گڏ ٿيڻ گهرجي جيڪو هن جاگيردار قيادت جي خلاف سڄي سنڌ جي اندر صف بند ٿئي. ڇاڪاڻ ته اسين سمجهون ٿا ته جيڪو جاگيردار پيپلز پارٽي وٽ ويٺو آهي، اڪثريت جاگيردارن جي، سردارن جي، وڏيرن جي انهن وٽ جيڪو آهي سو پيپلز پارٽي وٽ ٿي آهي. بقايا جيڪو جاگيردار بچو ويٺو آهي اهو به اقتدار جي لاء يا اقتداري صف بنديء ۾ انهن اسلام آباد جي قوتن سان، پنڊي جي قوتن سان ڪنهن نه ڪنهن شڪل ۾ اتي به اقتداري شراڪت جي جنگ آهي. سنڌ جي مجموعي مفادن جي جيڪا انهن وٽ ڪا ايجنڊا ڪانهي. ان ڪري اسين هي محسوس ٿا ڪيون پيا ته سنڌ ترقي پسند پارٽي پنهنجي وسعت آهر، پنهنجي طاقت آهر، پنهنجي وسيلن آڌار تي سنڌ جي اندر هڪڙي هلچل کي منظم ڪري پئي، هلي پئي پر سنڌ جي جيڪا هينئر ڪيفيت آهي، سنڌ کي جيڪي هينئر چئلينجز ان ۾ اڪيلي ڪا به پارٽي ان پوزيشن ۾ ڪانهي ڪا ته هو اڪيلي سر جيڪو آهي سو ان جي سڄي سڄي نجات جي هڪڙي جيڪا انقلاب کي اڳتي وٺي وڃي ڪاميابيء جي جيڪو آهي سو منزل تي پهچائي. ان ڪري اسان وٽ هڪڙو هي سوچ آهي يا هڪڙي جيڪا ڪوشش آهي اها اها آهي ته سنڌ جون جيڪي به مجموعي طور تي ترقي پسند قوتون آهن، حقيقي انقلابي قوتون آهن، قومپرست قوتون آهن، انهن کي هڪڙي پليٽ فارم تي گڏ ٿيڻ گهرجي ۽ اهي جيڪو آهي سو اليڪشني محاذ تي جيڪي به اليڪشني پارٽيون جيڪي به هينئر حصو وٺن ٿيون مثلاً ايس يو پي آهي، قومي عوامي تحريڪ آهي، قومي عوامي تحريڪ آهي يا ان قسم جون ٻيون جيڪي به هڪڙيون عوام دوست پارٽيون هن انهن جو ڪو گڏيل پليٽ فارم جنم وٺي، ڪو گڏيل سگهه جنم وٺي ۽ ايجنڊا اسان جي جيڪا آهي سا اها هڪڙي هجي ته سنڌ جي اندر جيڪا هي جاگيردار قوتن جي يلغار آهي، هڪ هٽي آ ۽ اهي اسلام آباد جي آشيرواد سان بروڪري ڪندي جيڪو آ اقتدار سنڌ جو هجي چاهي اسلام آباد جو هجي ان تي قابض ٿين ٿا پيا. ان کي جيستائين اسان جاگيرداري چين کي نٿا ٽوڙيون پيا، ان سياست کي نٿا ٽوڙيون پيا، ان جي هن سڄي جو سڄي جيڪو آهي سو وجود جي خلاف جيڪو آهي سو صف بند نٿا ٿيون پيا ۽ اليڪشني محاذ تي اسان انهن کي ڊفيٽ نٿا ڏيون پيا ۽ پوئتي نٿا هٽايون پيا، تيستائين سنڌ جيڪو آهي سو ڪنهن ڪاميابيء جي طرف وڃي، سنڌ ڪا جيڪو آهي سو بهتر فضا ۾ داخل ٿئي، پنهنجي وجود جي بقا جي ڪا ضمانت واري صورتحال ۾ داخل ٿئي، تيستائين ممڪن نظر ڪانه ٿي اچي پئي.